اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی توں سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ ناظرین، جس طرح کہ پچھلے دیہاڑے تساں اساں ولاگ دسیا سی کہ رانی نی بن ہے جیڑی او خشک ہوئی گئی ہے اور رانی نی بن چ پانی ختم ہوئی گیا کیونکہ بارشاں نہیں ہوئیاں۔ اور اللہ نا لکھ لکھ شکر ہے، راتی بارش وی ہوئی ہے، لیکن بارشاں ہوئیاں لیکن اس نی وجہ تو وی بن نہیں فل ہوئی، کیونکہ گرمی اتنی پینی ہے کہ کوئی شمار نہیں، اس نی وجہ تو بن خشک سی۔ اور ساڑے بڑے اچھے پیارے چاچو جناب، چاچو خلیق الزمان صاحب، انہاں جناب بنی واسطے پانی عطیہ کیتا اپنے کھوہ وچوں جناب۔ تے ساڑے نال اس لے بنی نا جڑا کم کرائی رہے نے، اس نے حوالے نال موجود ہن چاچو راسب۔ اج بنی نے باقاعدہ دعا وی ہوئی ہے اور کم وی شروع ہونا ہوا ہے۔ اس نے حوالے نال چاچو راسب کول پچھساں کہ بنی نا کم کتنے عرصے کمپلیٹ ہوئی گیا سی اور جڑا اے پانی ہے کس وجہ تو لایا گیا ہوا ہے، بنی نا پانی کتنا ٹائم چلسی اور کتنی دیر چلسی؟ السلام علیکم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی جڑا بنی نا، او انشاءاللہ اے جڑے چند مہینے خشکی نے ہوسن، اے پانی اتھوں کنیکشن نے ذریعے اتھے پانی بنی چ دتا جاسی۔ تے اس تو علاوہ جلے بارشاں وغیرہ اللہ نے دتیاں تے اس تو بعد پھر اے وال بند کر دتا جاسی۔ ہر سال 3 یا 4 مہینے، چند مہینے جڑے خشکی نے، او پانی دتا جاسی تاکہ کوئی اللہ نی مخلوق اتھوں پیاسی واپس نہ جائے۔ تے تھوڑی دیر تک اساں اے کنیکشن آن کرن لگے ہاں۔ تے اسپیشلی جڑے اوورسیز نے ماڑے دوست بھائی نے سارے، جنہاں نے تعاون نال اے سارے رنگ لگے نے، اللہ تعالیٰ انہاں نیاں روزیاں چ اجر عظیم دے اور انہاں نے برکتاں دے، انہاں نیاں روزیاں چ اور انہاں نیاں صحتاں جڑیاں نے اللہ تعالیٰ اے ہمیشہ ہمیشہ قائم دائم رکھن۔ تے اے تساں نیاں دعاواں اور تعاون نی ہمیشہ ضرورت رہی ہے اور رہسی۔ اور نال ہی میں اے وی بیان کری چھوڑاں کہ اگلا سٹیپ ہے جڑا اساں نا، او عید گاہ ہوسی۔ اساں جوں ہی باہر ادھروں فارغ ہوئے تالاب والے پاسوں، تے پھر اساں ادھر عید گاہ نا کم شروع کری دیساں۔ اس نے چ وی پر امید ہاں کہ تساں الحمدللہ انشاءاللہ انشاءاللہ بڑھی چڑھی کے حصہ گھنسو۔ اور اے تساں نے آگاہی اس واسطے کرنے ہاں کہ قبل از وقت تساں اس کم واسطے تیار ہو۔ تھوڑی دیر تک اساں اے کنیکشن آن کرن لگے ہاں۔ تساں اس نا نظارہ چائی گھنسو۔ اس پانی نی آمد ہے جیڑی، او 3 یا 4 مہینے واسطے ہوسی، تاکہ کوئی مخلوق، ہوائی پرندے، زمین پر رینگن والے کیڑے، جنگلی جانور جیڑے دیہاڑی تے نہیں منظر عام پر اچھنے، شامی او راتی پیاس بجھانے ن، او مایوس نہ اتھوں جان۔ تے انشاءاللہ انشاءاللہ کوئی جانور اتھوں بغیر پانی تو نہیں جان لگا۔ تے تساں نے اس تعاون نا اور دعاواں نا بہت بہت شکریہ۔ تے تھوڑی دیر تک تساں اے نظارہ کرسو اس پانی۔ تھوڑی دیر بعد جناب پانی لاسن بنی چ۔ تے تکی سکنے ہو عوام علاقہ کافی آئی ہے تعداد وچ اور مشین وی آئی گئی ہے جڑا بنی نا کم شروع کرسن۔ تے اجے تو باقاعدہ جناب رانی نی بن نا کم شروع ہوئی رہیا۔ اے سی اپڈیٹ جناب۔ تے پانی جناب ہن لاسن، او تساں دسنے آں جناب، او چیک کری سکنے ہو۔ تے اے تکی سکنے ہو جناب دربار شریف۔ تے اے بن ہے جناب خشک ہوئی ہوئی ہے، لیکن پانی لائی اڑیا نے۔ عوام علاقہ نی کثیر تعداد آئی ہے جناب اتھے پانی لانے واسطے جناب، ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ پانی سٹارٹ کری اڑیا رانی نی بنی جناب۔ تے چیک کری سکنے ہو، شاماں نا ٹائم ہے۔ تے ماشاءاللہ چیک کری سکنے ہو جناب، پرندیاں واسطے اج پانی سٹارٹ ہوئی گیا باقاعدہ طور پر۔ باقاعدہ طور پر پانی سٹارٹ ہوئی گیا۔ اے تکی سکنے ہو اساں اے بنی وچ، بن بالکل خشک ہوئی ہوئی ہے۔ اور جس طرح منگلا ڈیم نی مٹی ہوئی ہوئی ہونی ہے، اس طرح ہوئی ہوئی ہے۔ تے اساں کول جائی تساں دسنے آں کہ رانی نی بن واسطے پانی جناب چلایا گیا ہوا۔ بن اے تکی سکنے ہو چار چفیریاں۔ اگر کیمرہ ماراں تے بن خشک ہوئی ہوئی ہے اور اس نے چ پانی ہر دن 2، 2.5 گھنٹے پانی چلایا جاسی۔ اے تکی سکنے ہو اپر او چاچو راسب ہور وی آئی رہے جناب اور انہاں نی ٹیم۔ اس ویلے اساں رانی بن نے اندر موجود ہاں جناب۔ تے پائپ لگی گیا، پانی چالو ہوئی گیا اور بن وچ پانی چلی رہیا وے۔ اتھے جناب فیض پور شریف نے تاجر وی ہین، انہاں اگے وی سوال جواب کرساں۔ او تکی سکنے ہو پانی آئی رہیا وے۔ پہلے تھوڑی جی جگہ فل ہوسی پانیاں نا، جس وچ پرندے نہانے نے، ادھر وی تساں چیک کرایا سی، بالکل سکی گئی سی رانی نی بن۔ پانی جناب چلی گیا رانی نی بن۔ اے چیک کرو جناب، پانی اپروں آئی رہیا وے، بڑا بہترین پانی اپروں آئی رہیا جناب۔ تے اے جناب پانی چلی رہیا۔ تے اے تکو جناب، رانی نی بن نا پانی آئی رہیا۔ پانی آ گیا جناب رانی نی بن وچ۔ او چاچو راسب ہور اپر کھلتے ہوئے جناب، چیک کری سکنے۔ فیض پور شریف نے تاجر اور ایکشن کمیٹی نے ممبر وی ہین جناب جبار صاحب، مڑی اس تو بعد شوکت نقیبی صاحب، مڑی صداقت بھائی۔ السلام علیکم شوکت صاحب۔ جی وعلیکم۔ کیا حال ہے شوکت صاحب؟ اج پانی چالو ہوئی گیا رانی نی بنی نا، اس نے حوالے نال تساں کوئی پیغام دینا چاہو اوورسیز بھیناں بھراواں کی؟ الحمدللہ جی، سارے لوکاں نی محنت ہے، ٹھیک ہے، سپلائی کم سی، اس نے اور کشمیریاں اساں شکریہ ادا کرنے ہاں اور انہاں لوکاں نا جنہاں اے پانی چلایا ہوا ہے انہاں جانوراں واسطے، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ تے تساں جبار بھائی؟ بہت اچھا کم ہے جی۔ تے صداقت بھائی تساں؟ سپیشلی یہ مہم جلے شروع ہوئی ہے پانیاں نی بطخاں نے حوالے نال، اکثر ویڈیو تساں نیاں ٹک ٹاک پر تکی نا سی جناب۔ بالکل جی، اکثر اس وجہ تو لائی نہ سی ویڈیو کیونکہ زیادہ تر موسٹلی بطخاں یا تے جانیاں سن قاضی منیر ہوراں نی دکاناں نے منہ اگے اتھے بیٹھیاں ہونیاں سن، تے یا ماڑی دکاناں نے منہ اگے، تے یا پھر شوکی صاحب نی دکاناں نے اگے بیٹھیاں ہونیاں سن۔ اکثر بندے تکنے وی ہوسن۔ لیکن گل اے ہے بھئی اساں جس طرح تکنے ساں بن سکی وی ہے، بے شمار جنگلی جانور ہن جڑے او پانی جناب لوڑنے سن، لیکن اتھے پانی نہیں سی لبھنا۔ تے اس بارے اساں مہم چلانے ساں، ہر ہفتے بعد، 2 ہفتیاں بعد انہاں واسطے جناب اساں ویڈیو بنائی لانے ساں، ٹک ٹاک پر وی، فیس بک پر وی، تاکہ جڑے ساڑے اوورسیز بھائی ہن، او اکثر ماشاءاللہ جڑا نا، او جڑے فلاحی کم ہن، انہاں وچ بڑی چڑھی حصہ گھننے ہن۔ اور اے اساں کی بڑی خوشی نی گل ہونی ہے کہ جڑے ساڑے اوورسیز بھائی جڑا اپنا پاکستان ملک دیش چھوڑی تے جانے، انہاں کی حسرت ہونی ہے کہ اپنے ملک وچ کوئی چنگا کم ہوئے تاں اساں اس وچ بڑی چڑھی حصہ گھناں۔ اس وجہ تو جناب اے اج تکو نا ہن اساں نیاں دعاواں، اوورسیز بھائیاں نی جڑیاں محنت ہے اور انہاں جڑا کچھ اساں واسطے کیتا ہوا ہے، اے انہاں نا اساں شکریہ ادا کرنے جڑے اس اہل دیہ نے اور جنہاں چوہدری خلیق صاحب جنہاں پانی اساں اتھے دتا ہوا ہے کہ جڑا گھنٹہ 2 گھنٹے چلسی، انہاں نا وی شکریہ ادا کرنے۔ باقی جتنی پوری ٹیم ہے اس نا وی اساں شکریہ ادا کرنے ہاں اور شکر الحمدللہ شکر کرنے ہاں جی کہ اساں نے جڑے جنگلی جانور ہن، سپیشل ساڑیاں جڑیاں بدکاں ہن، ہن اساں جناب پانی لگا ہوا ہے، اساں کی اس تو بڑی خوشی کوئی نہیں ہے۔ بہت شکریہ صداقت بھائی۔ تے ادھر تکی سکنے جناب، بنی اچ پانی اکٹھا ہوئی رہیا تے اپروں پانی لگی رہیا۔ تے او تکو جانور آئی رہے جناب، اتھے جڑے قربانی دے جانور آندے ہوئے جناب، جڑے خان بھائی ہوراں انہاں آندے ہوئے اور اتھے جانوراں کی جناب کھولے آنے تے تکو سدھے او رانی نی بنی چ آئے اور پانی خشک ہونے نی وجہ تو اتھے چری رہے جناب، کھانا کھائی رہے جڑے جانور جناب بھیڈاں۔ اے جناب اے چیک کری سکنے ہو، خان صاحب ہور جناب آئی رہے، انہاں نے جانور، انہاں پچھنے آں۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر مالک کا۔ اے رانی نی بن سکنے نی وجہ تو جانوریں پانی کتھے بانے رہے ہو پہلے تساں؟ جی، پہلے گھر دویا ڈرمیاں بھری بھری تے آنے رہے ہاں۔ ہاں۔ اتھی بانے رہے ہاں۔ تے ہن مشکلات وچ آسانی ہوئی جاسی، رانی نی بن پانی چلی پیا؟ جی ہاں، بہت ساری ہوئی جاسی۔ اتھے ہر جگہ نا جانور اچھنا سی، لگا جانور بھی اچھنا سی، بہت سخت تکلیف سی مالا کی اتھے۔ جی ہاں۔ تے ہن اس نال سوکھت ہوئی جاسی جلے رانی نی بنی پانی آیا؟ جی ہاں، انشاءاللہ بہت ساری۔ تے اے چیک کری سکنے جناب، کافی زور سے آئے ہوئے وزٹ کرنے تے۔